ኣብ ንዞባ ኣፍዓበት ፍግረ መሬት ብምጥፋእ እቶታውነት ሕርሻ ኣብ ንዞባ ኣፍዓበት ፍግረ መሬት ብምፍዋስ እቶታውነት ሕርሻ ንምባል ብህዝባዊ ወፈራታት ዝስራሕ ዘሎ ከትርታት ክራማት ቅድሚ ምእታው ክዛዘም ኣመሓዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጽጌሬዳ ወልደ ገርቢሻ ዘኻኺራ ወይዘሮ ጽጌሬዳ ነዚ መዘኻኸሪ ዘቕረበት ኣብ ምሕዳራት ከባቢ ቅላመት ገብገብ ሻባይትን ምህዳፍን ብምብጻሕ ነቲ ዝሰላሰል ዘሎ ንጥፈታት ድሕሪ ምዕዛብያ ወይዘሮ ጽጌሬዳ ምስራሕቲ ከትርታት ኣብቲ ከባቢ ክረአ ዝጸንሐ ሕጽረት ትሕተ ባይታዊ ማይ ብምህብጣም ንጥፈታት ምርግጋጽ ውሕስነት መግቢ ኣብ ምድንፋዕ ዝህሉ ኣበርክቶ ቀሊል ከም ዘይኮነ ጠቒሳ ህዝቢ ብሓፈሻ ሓረስቶት ድማ ብፍላይ ነቲ ስራሕ ንረብሖ ምዃኑ ተገንዚቦም ኣብ ምቅልጣፍ ተሳታፊኦም ክዕዝዙ ኣተሓሳሲባ ኣብቲ ስራሕ ዝነጥፉ ዘለዉ ነበርቲ ብወገኖም ምስራሕ ናይቲ ከትርታት ዓብዪ ረብሓ ከም ዝረኽብሉ ዘለዎም ጽኑዕ እምነት ብምግላጽ ኣብ ዝተመደብሉ ግዜ ንኽዛዘም ዝከኣሎም ክገብሩ ድልውነቶም ኣረጋጊጾም እቲ ኣብ ዓማሮ እብን ስጥር ኣልዳ በሽለትን መሳዲድን ዝስራሕ ዘሎ ከትርታት ኣብ ምውሓዝ ትሕተ ዝስተ ማይ ህዝብን ጥሪትን ምህብታም ትሕተ ባይታዊ ማይ ከምኡውን ምፍዋስ ፍግረ መሬት ልዑል ተራ ከም ዝህልዎ ካብቲ ከባቢ ዝረኸብናዮ ሓበሬታ ኣመልኪቱ بمخنات زخري 35 عامت من مسرات هامادئه اب اوكلاند نتاريخن قالسن ايرتراوያን ደቂ ኣንስትዮ ዝገልጽ ሲምፖዚየም ተኻይዱ ብዛዕባ እዚ ሲምፖዚየም ናብ ዝተፈላለየ ሃገራት ዝተኻየደ ጽምብላት 8 መጋቢትን ብመገዲ መርበብ ሓበሬታ ንዝበጽሐና ጸብጻብ ሃብቶም ፍረዚ ኣዋሂዱ ኣሎ ፍሮይን ፍጹም ከተቕርበያ بمخنيات زخرة 35 عامت من مسرات هامادة نتاريخن قالسن ايرتراوያን ደቂ ኣንስትዮ ዝገልጽ ሲምፖዚየም ب14 መጋቢት ኣብ ኦክላንድ ሕብራት መንግስታት ኣሜሪካ ተኻይዱ ኣብቲ ሲምፖዚየም ንተመክሮ ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ኣብነታዊ ተራ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ መምጽእ ናጽነት ምውሓስ ሉዓላውነትን ህንጸት ሃገርን ታሪኽ ውዳብ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ሰሜን ኣሜሪካ መርገጺ ኤርትራ ብጾታዊ ማዕርነትን ምዕሩይ ዕድላትን ከምኡውን ምህናጽ መሰጋገሪ ድልድል ንምውራስ መንነትን ክብርታትን ዝብሉን ካልኦትን ኣስተምሮታት ካብ ኤርትራ ብዝኸዳን ኣብ ወጻኢ ብዝቕመጣን ኤርትራውያንን ማሓዙት ኤርትራ ወጻእተኛታትን ቀሪቦም ናይ ክብሪ ዕድምቲ ፕሬዝዳንት ሃማደ ወይዘሮ ተኻ ተስፋ ሚካኤል ኣብ ዘስምዑት ተመደረ ተራን ኣበርክቶን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኪንዮ ማዕርነት ዝኸይድ ተወዳዳርነታ ዘረጋግጽ ምዃኑ ብምጥቃስ ሃማደ ነዚ ቃልስን ገስጋሱን ዝበቅዕ ውዳበን ሓይልን ንምድላብ ቀጻሊ ጻዕሪ ኣብ ምክያድ ከም ዝርከብ እዚ ዕውት ንኽኸውን ድማ ንቑሕን ንጡፍን ተሳትፎ ኣባላት ወሳኒ ከም ዝኾነ ስሚራት ኣለዉ ኣብቲ ሲምፖዚየም ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ንዝሓለፈቶ ቃልስን ዘመዝገበቶ ዓወታትን ኣበርክቶ ኣብ ቃልስን ሓርነትን ዳግመ ህንጻ ሃገርን ዘንጸባርቕ ስእላዊ ምርኢት ሓቀኛ ምስሊ ኤርትራ ዘርኢ ስነዳዊ ፊልም ከምኡውን ንባህርያዊ ጸጋታት ያታዊ ናውቲ ኣልባሳትን ኣነባብራን ብሄራት ኤርትራ ዝገልጽ መሰናዶታት ከም ዝቐረበት ዝበጽሐና ሓበሬታ ኣብርሆም ኣብቲ ኣጋጣሚ ወከልቲ ዝተፈላለያ ትካላት ምምሕዳር ከተማ ኦክላንድ ናይ ደገፍ መልእኽቲ ኣቕሪበን بخال وجن أبو ظبي حبرات إمارات عرب سويسرلاند نرويج أتلانتا زغمة إيرتراويان محبراو فتحن من غاز كازلو تعرن معوات تصادفون كم زعز الرقاقتن نساتن نزقلتا بمغنيات شمون تمقابي تهقراو معالت دكانستيو ببو جنن أبزكان عوتن بلاتيو إيرتراويان تاماتو أبو ظبي أبزكان عوتن بل أمبسادر إيرترا بحبرات إمارات عرب أتو عثمان محمد عمر أبزس معقل تاريخ إيرتراويان دكانستيو إياز مولون أب تاريخ فولي بوتا زحزن مخانو بمجلات هماده كموترو أنتار هجر نزن كده تتابوتات عم مفشلن تمرت زيقاتات عم مترارن مريحترو كحيل الزخاخيرون أبالات هماده بكتمات جنيفا لوزان نوشاتل شيفز برن تون زوريك سولتن አራውን ሳንጋለንን ስዊዘርላንድ ቦገነን ከምቲ ትማሊ በማዕርነታው ሱታፊ ዜጋታት ሀገራዊ ሓርነት ዘረጋገጽናን ሉላውነትና ዘውሐስናን ብልጽግትን ሕፍርትን ሀገር ከነሃንጽ ድልዋት አለና በመባል ነመነሲያት ሀገራዊ ክብርታት ንምውራስ አበርትዕን ከም ዝሰርሕ አረጋግጠን ኣብ ከተማታት ኦስሎ ስታቨንገር በርገንን ክሪስተንሰንን ኖርዌይ ዝቕመጡ ኤርትራውያን ድማ ንቕያን ጅግንነትን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ዘንጸባርቕ ምርኢትን ህዝባዊ ጓይላን ብምስንዳ ነታ ዕለት ብሓበን ከም ዘከራ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ረድዩ ኤርትራን ነበርቲ አትላንታ ሕብረት መንግስታት አሜሪካ ቢግደን ለዕል ሱታፊ መንእስያትን ቆልዑን ዝተንጸባረቐሉ ንማዕርነታዊ ሱታፊ ኤርትራን ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ መዳያ ዘንጸባርቕ መሰናዶታት ብምግባር ነታ ታሪኻዊት ዕለት ጸንቢለኖም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንዞባ ገልዓሎ ዘሎ ባህሊ ዕቃበ ኣግራብን እንስሳ ዘገዳምን ብዝለዓለ ክድፋ ኣሎ ከም ዝግባእ
نفس وكف زيغا حلافنة تسميوه خنطف حلافي بعل سلطان أقرابن انسسا زغدا من أبتنو الزبا أتو أحمد محمد صويعون نيرينا بزهاب حبريتا أتو أحمد كاب حوسي ختما قل علو نشنخ سمين 33 كيلومتر رحيق وأبز ركب غاندول زتبه لخبابي زركب حزاتي سالاوت سعري حزبن موياويانن أبتصبو كنتات كم زركب أبريهم حزب بحفشا من سياد ما بفلاي قابلاتات بمسرح نتريتو من انسساتات زغدا من ماي بمغرابن أقراب كيبرسو بمكتتالن كم زنتفو تقيسو زغوت سيت نايتي زنحي باهلن زكايد زلو غوسباساتن كم زخونه رديوم نسو اسعيبو قدمي 3 عامات اب كبابي حوس دسيت بوري حزاتي كخلل كزتوطنه مدب زاغيت سلازي تتغبره كاب كال كبابيتات زمصو غواسوت اغراب كبروس يرايو سلازلو اتي ناي مخلال حزاتي وطن بزقلطفه زتغبرو لخونتات كفترا زخاخيرون اتخبابي بستفلالي عينت اغراب كمون كم تيليبويدو سغن ادغبرخا وخاريا بعندالو زواع عفن كال انزا مسلو انسساتات زغدام هابتا مخانو زحبرو نبرتنا يتخبابي زي بحرياوي هابت زي نخيبرس كالوم صعرتات ككايدو مخانو غليصوم اغرابن انسسا زغدامن نمعقابن نمسسانن ككايب زعبا زكال نطفتات ناي حزب حساباتن رئيتوتاتن نمعقاب ب 18 تقمتي 2014 او حوس ختما قال علو اخيبا تخايد منبارو يذكر ሕብረተሰብ بحفشا تمهارون من اسياتن كاب فلاي اب موغاد غبناتن بدلاتن ترኦም كጻوت ምእንቲ حقي ጠቀስ አስተምሮታትን ሰሚናራትን ክካይድ ጸኒሕሎም እዚ ማዕረቲ አፍልጦ ንቕሓትን ከም ዝህሉ ምግባር ሓባራዊ መረዳታ ምፍጣሩን ልዑል ግደይ ዘለዎ ወክልቲ ኤሪና ኣብ ንኡሳን ዞባታት ፎሮ ጎሊጅን ሓጋዝን ዝለኣኽዎ ትሕዝቶ ሸምት ወልደ ከቕርቦ እዩ ተምሃሮ ባህልን ክብርታትን ሕብረተሰቦም ወሪሶምን ኣብ ሕጊ ዘለዎም አፍልጦ ክባቢሎምን ካብ ገበናት ክርሕቁን ኣብ ምምካቱ ተርኦም ክዕዝዙን ኣብ ንኡሳን ዞባታት ሓጋዝ ጎልጅን ፎረን ኣብ ዝተዋሃበ ኣስተምህሮታት ፖሊስ መዘኻኸሪ ቀሪቡም ኣብ ንዞባ ሓጋዝ ኣዛዝ መደበር ፖሊስ ምክትል ተለንተ ክፍለ ኢየሱስ ኢሳቅ ንተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብ ዘካየዶ ሰሚናር ዕላማ ፖሊስ ኣብ ሕብረተሰብ ሰላም ርግኣትን ልዕልና ሕግን ክሰፍን ምጽዓር ምዃኑ ጠቂሱ ተምሃሮ ኣብ ሕጊ ዘለዎም አፍልጦ ከዕብዩ ከምኡውን ካብ ዘይስነ ምግባራዊ ኣካይዳን ሓደገኛ ወልፍታትን ክጥንቀቑ ብምዝኽኻር ኣብ ትምህርቶም ብምድሃብ በላሕትን ተወዳደርትን ክኾኑ መኺሩ رئيس ممهر كالاي درجة بيت تمرتي حجاز ممهر شماي والداي بوغنو تمهارو بروه مصايوم نمو حسن زواددو زلو اغلغلوتات تمرتي تغنزيبوم اتوكروم اب تمرتهم بمغبار ابرتيعم كصعرو اتحساسيبوم وكيل عزازي مدبر بوليس نوزوبا غولج سرجنت حزبلا محمدن حلافي مرمرا جبن اتو افريم سمرن بوغنوم ابزهابو استمرو تمهاراي ابنوس عدميو اب حق زلو نقحاتن افلطوم مزبرخ بكل مدايو معبول حبرتسب نمهناص اب زغبر صعري قلاسي كم زخون بمتقاس تمهارون نفسهم كبدلاتن جبناتن ناص بمغبار اب مكاتو مس بوليس زلو متحبار كزايدو تلابيوم ابنو زوبا فورو دما عزاز مدبر بوليس تنو زوبا تلنت تسفا سلاس هايله مس حزبي اب زغبرو ركب اب 2014 استمزغبو بدلات جبناتن حدغاتاتن دحر مزرزار حزبين زر ايو متحبار امسغينوم تساتفت بوغنوم نقحات حزبين مبراخن دحنوتن مو حسن بوليس نزكايدو صعرتات بموغاس كبرتات حبرتسباب معقابن مخسكواسن كمون ጸጥታ ከባቢኦም ኣብ ምውሓስ ካብኣቶም ዝሕተት ከማሉ ድልዋት ምህላዎም ኣረጋጊጾም ኣብ ንኡስ ዞባ ድዋርባ ዝርከብ ብሕታዊ ትካል ኣግሮ ኢንዱስትሪ ኣዜብ ዘዳልዎ ካብ ባህርያዊ ነገራት ዝስራሕ ድኹዒ ኮምፓስት ኣብ ሕርሻውን ንጥፈታትን ምኽዕባት ምህርትን ኣገዳስነቱ ዓብዪ ስለ ዝኾነ ዝያዳ ክድፋኣሉ ኣባላት ጨንፈር ሚኒስትሪ ሕርሻን ንኡስ ዞባ መንደፈራ ኣዘኻኺሮም نساتهم كاب نطفتات نايت تكال بحفشا كان مسرح مدلاو كومباست دما بفلاي تمكرا نمقسام عدت اب زكايدلو ناقباب ام مسارحو وداتون طقمون بزملكات مبري ذهبهم ام مخاري نايت تكال كيلا سلاح حمد اتو فاضو تسوا ميكائيل اقدمون وتصنح اقباب مدقع بسنفلطتاوي منغدي نملوات مهرتين مدنفع اب زكايد صعري ابالات مينستر حرشا لعل تراك تصاوتو تلابيوم حلفي هادو الطباو لمعتنا الزوبا من دفراتو مأكلة تسوا ميكائيل بوغنو استوهبا استمرو أقداسن طقامن مخانو بمحبار ناب حارستات بسفيح الزرق حلو منقد المفتار ممحدار الزوبا اللي متحبار كقبر مخانو الرقاقيتهم حلفي جنفر مينستر حرشان الزوبا من دفراتو ياس أصفاو دما نا أقداسنت بارياو دوخعي كومباست بمتقاس نتيبتي تكالز فري كومباست أب قدناتات كتما من دفرا أبزلو أقراب كفتنو مخانو حبيروم
ኣብ ምውርራስ ባህልን ስነ ምግባርን ዝሕግዝ ስፖርታውን ባህላውን ቅነ ተማሃሮ መባእታን ማእከላይን ደረጃታት ኣብያተ ትምህርቲ ንኡስ ዞባ ሰንዓፈ ተኻይዱ እቲ ንኣስታት 6 ወርሒ ዝቐጸለ ቅነ ኣብቲ ንኡስ ዞባ ኣብ ስፖርትን ባህልን ዓቕምን ብቕዓትን ከም ዘሎ ዘጉልሕን ናይ ተወዳዳርነት መንፈስ ኣብያተ ትምህርቲ ዘበራበረን ብምንባሩ ኣብ መጻኢ ብዝለዓለ ውዳቤ ክድፍኣሉ ብ11 መጋቢት ኣብ ዝተገብረ መዛዘሚ ስነ ስርዓት መዘኻኸሪ ቀሪቡ ኣብ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ንኡስ ዞባ ሰንዓፈ ሓላፊ ስፖርት ባህልን ጥዕናን መምህር ሙሴ ግርማጽን እቲ ቅነ ተማሃሮ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ንጥፈታት ስፖርትን ባህልን ብምዝውታር ብኣካልን ኣእምሮን ክህነጹን ተውህቦምን ዝምባሊኦምን ከለልዩን ብቐሊል ዘይጥመት ኣስተዋጽኦ ስለ ዘለዎ ሚኒስትሪ ትምህርቲ ብዝሓየለ ይሰርሓሉ ከም ዘሎ ኣረዲዩ ሓላፊ ሚኒስትሪ ትምህርቲ ኣብቲ ንኡስ ዞባ መምህር በየነ ተስፋይ ብወገኑ እቲ ቅነ ምስ ቀለማዊ ትምህርቲ ተሰሪዑ ዝወሃብ ኮይኑ ስኒት ሓድነትን ሃገራውነትን ዝኾስኩስ ፍቕሪ ትምህርቲ ዘስርጽ ከምኡውን መሃዝነትን ተባላሕትነትን ዘደንፍዕ ብምዃኑ ንቐጻሊ ብዝሰፍሐን ዝማዕረገን ምእንቲ ክቕጽል ወለዲ ተምሃሮን መምህራንን ንዝምልከቶም ኣካላት ብምዃን ብዕቱብ ክነጥፍሉ ጸዊዑ መምህራን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ድማ ቅነ ኣብያተ ትምህርቲ ተምሃሮ ዝምባሊኦምን ውሽጣዊ ብቕዓቶምን ናብ መድረኽ ብምውፃእ ዓቕሞም ዝፍትሽሉን ዘንጸባርቑሉን ኣጋጣሚ ስለ ዝኾነ ንብዙሓት ተምሃሮ ዓብዪ ዕድል ከም ዝኾነ ብምብራህ ንዝበለጸ ውፅኢት ናይ ስፖርት መምህራን ኣብ ምምልማልን ምስልጣንን ኣበርቲዖም ክሰርሑ ተላብዮም تعاواتي نايتي سلسة مدرخات زتقلله ب14 مقابيس تزازم زور بليدا زخونه أبال نايتا أب زور الجيريا كلتشان 15 تساتف زلا هقرايت غانتا قدم مشكلتا مقصب دبسايب بسنبت أبستا سلاسل زور ستيف قدما يوتيوم أبزي سعان حدن تقادمتي استساتفون أب 3 زورياتاس 96 كيلومتر شفنن قدم مقصب دبساي بكل ساعات 5 دقيقة 24 كاليتنيو نموادا دورتو بليسو داغماي نعوت باقيعهم أرجراوان تقادمتي عبد الباسط هاناشن حمزة فيصل دما نمقصب تخطيلهم كالاين سالسين وطيوم أبزي باهجراوي محبر قدم بشكلتا مالت UCI ناي كلتنت بحدن كلتنت بكلتن درجات توهبون تشعت استفل عليه ودرات ذات قلن زور أرجريا كلتشان 15 ساتف زلا بأسلطاني يونا زكارياس اتقل هجراويت كان تقدم بشكلتا إرترا نتقادمتي مقصب دبساي داويت هايلة أرون دبرتين أمانيل جورز جهر ميرون أبراهامن محاريت ساتين زحاوفتيام زغبكم تخطاتلتنا أخبراوي زينات حيزنا دحل زحات صار مسلاوير كن لسنا نسانا تصنحون